هوندور داغین باشیندا، چن دومانین ایچینده، قارانلیق بیر یووادا یاشیردی تکلیگینده، غلیبانی آدیندا هر کیمسه‌نی اینجیدن. صاباح کیمی آغلادا فیکره قالیب ایندیدن. آغاجی سیندیراردی، قوشلارا داش آتاردی، چیچکلری قیراردی، بئار یئییب یاتاردی. بیر گئجه کی یاتماغا باشین قویوردو یئره، چایدان گلن سسلری ائشیتدی بیردن-بیره. دوردو گؤره کیم گلیب او چایا سو ایچمه‌یه. بلکه ده اونلا گلیب بو گئجه ایلیشمه‌یه. اوجا-اوجا گولوردو. داغدان چایا ائنیردی. چوماغینی اوینادیردی. قاچیردی، گاه یئریردی. دئییردی: «اؤلدوررم، قازاندا بیشیررم، هوندور داغین باشیندا ناهاریما یئیرم.» چایا ساری دؤننده آیاقلاری ایلیشدی بیر جله‌یه کی گوندوز اؤزو قوروب گئتمیشدی. یئره دیدی باش اوسته، ییخیلدی قالدی یئرده، داشلار دا ائشیتمه‌دی اوندان چیخا سس بیر ده. غلیبانی گؤزلرین آچدی، گؤردو اؤلمه‌ییب. بیر ائوده‌دیر کی اونو ایندییه‌جن گؤرمه‌ییب. دئدی: «بورا هارادیر؟ بو ائوده من نئیلیرم؟ هاردان یئتیشدیم بورا؟ اؤزوم ده هئچ بیلمیرم.» قاپیدان بیر سس گلدی. تئزجه یئرینه آخدی. یورغانین آراسیندان آمما ائشیگه باخدی. بیر اوغلان ائوه گلدی. دئدی: «یاتیبدیر هله. اؤزونه گلسه‌یدی غول، داریخمازدین بیر بئله.» اوغلان ناهار بیشیردی. اونون پایین گتیردی. یاواش-یاواش او آشدان قوناغینا ایچیتدی. ائو قاپیسی چالیندی. اوغلان قاپییا قاچدی. بیلیردی یولداشیدیر. تئزجه قاپینی آچدی. بیردن یولداشین گؤزو دوشدو غلیبانی‌یه. سوروشدو: «کیم اوز وئریب بو دلی دیوانه‌یه؟» اوغلان دئدی: «یارالی تاپدیم اونو بیر گئجه. اوره‌ییمدن گلمه‌دی، کئچه‌یدیم اوندان نئجه؟ اونو ائوه یئتیردیم، ال اوزونه سو چالدیم، یارالارین باغلادیم، اؤلومدن ساتین آلدیم.» ائشیدیردی او یاندا غلیبانی سؤزلری، حالقالانیردی هردن اونون یئکه گؤزلری. یولداش دئدی: «آی اوغلان، اؤلدور غلیبانینی، یوخسا کی آل بوینووا اؤلومونو، قانینی. او شفقتی دوشونمز، یاخشیلیغا باش ایمز. سن چکدیگین چتینلیک ایشین سونونا دیمز.» غلیبانی آجیقلی تئز دوردو آیاق اوسته. هارای چکیب یوگوردو او ایکی اوشاق اوسته. دئدی: «اؤلدوره بیلمز کیمسه منی دونیادا. ییخیلی گؤره بیلمز کیمسه منی دونیادا.» بیردن باشی گیجلدی، گؤزلری ده قارالدی. غلیبانی ییخیلدی، رنگی قاچیب سارالدی. یولداش اوغلانا باخدی، دینمز ائشیگه قاچدی. بیلمه‌دی کی هئچ نه واخت دوزدن تپه‌دن آشدی. اوغلان آمما دایاندی. غولون اوزونه باخدی. باخارکن گؤزلریندن یاشلی بولاقلار آخدی. دئدی: «سنی گتیردیم، بو گونووه یئتیردیم. من محبت جاوابین محبتده بیلیردیم. دئییردیم کی یانیمدا قالیب سیرداش اولارسان، قالارسان تکلیگیمده، منه یولداش اولارسان. گلیبانی باخیردی اوغلانین گؤزلرینه. باخار قالیردی هردن سؤیله‌نن سؤزلرینه. اوغلان دئدی: «ائویمدن دور گئت، سنله ایشیم یوخ. گؤردون کی، ییخیلارسان، بو درس اولسون سنه چوخ.» چیخدی، چیخدی چؤله یاواشجا. گلیبانی او حالدا یوللاری آلچاق اوجا کئچیب قویوردو دالدا. هردن دؤنوب آرخایا باخیردی، یئرییردی. نه گونه دوشموش ایدی، اؤزو ده بیلمه‌ییردی. اوغلانین اؤیودلری باشیندا سسلنیردی. اؤزو ایله دانیشیردی، چایا ساری گئدیردی. آرازین قیراغیندا ایلشدی، سویا باخدی. محبت آختاریردی، اؤزونده یئنه باخدی. اؤزوندن اوتانیردی، غم اونو داغلاییردی. باشین قویوب تورپاغا، اوجادان آغلاییردی. یئددی گئجه، یئددی گون آغلادی، باخدی سویا. قالمیشدی بلکه سولار اونون پیسلیگین یویا. حسرتله گئجه گوندوز او قدر آغلامیشدی، یئرینده دوشموش ایدی، دای جانی قالمامیشدی. صبح اوزونو یوماغا سویا ساری سوروندو. دورو سویون اوزونده آدام شکلی گؤروندو. ائله بیلدی یوخودور، تئز اوزونه سو چالدی. گؤزلرینی اؤوکه‌له‌دی، یئنه ده فیکره دالدی. بیر سس اونو چاغیردی. قاییتدی، گئری باخدی. وفالی اوغلان ایدی. اورگی اونونلا آخدی. گلیبانی چاغیردی، دئدی: «منیم قارداشیم، گل تازادان گؤروشک، شیرین جانیم قارداشیم.» گلیبانی اوغلانا دئدی: «دور بیزه گئدک. هله منلیک چوخ ایشلر قالیبدیر گؤرم گرک.» هر سحر سئوه-سئوه چیچکلری یوخلاردی، او سینان آغاجلارین سینیقلارین باغلاردی. زحمتله ایشله‌یردی، او زحمتی سئوردی، هر طرفه دؤنردی، یاخشیلیغی گؤرردی.